دا دا جهنم بری طرف تا ساوالی نو دمر سخت گرمی راش او دی جمی کی سخت ساڑش دا دا جهنم لان دی طرف تا ساوالی یو سا لان دی طرف تا والی نو گرمائش قط کس شی نو برا ساڑشی سخت او چکل بری طرف تا ساواخ لینو سخت گرمی راشی من فیه جهنم دا دا جهنم گرمی دا زکر نبی کریم صلی اللہ علیہ وسلم ابردو بزہرے گرمی کے دا ماسپخین پمانزکے لگی اخوالے کوئی چی دا گرمی ما تشی لگا جمی کے دا ماسپخین منز وقتی کول من خدا گا ٹیمون دی دا خلق و ٹاکلی دی سو خود دل بدل کی چی پا پرزولو والا خلق ورشی کنی پکار داد چی جمی کی منس پا یو بجا کی دلی او اوڑی کی منس پا دو بجی کی دلی دا صحیح طریقہ دا نبی علیہ السلام وی دا گرمی ماتوائی لگا گرمی ماتوائی او نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی دا ماسخوتن پا منس کی تاخیر کوئی دا غورا دے بس ماسخوتن منس چی سمر رست اوشی تاخیر نبی علیہ السلام فرمائی دیکھ رستوالے کوئی دیکھ رستوالے کوئی دا ماسخوتن منس لگ رست کوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم من وکڑلا دا ماسخوتن دا منزن مخ کی دا اودکی دونا او رستو دا خبرونا چه ماسخوتن منزن مخ کی اودکی گئی ما او دا ماسخوتن دا منزن پس خبری مکوئے دا قیسا گویا نہیں دا خلق درن سبا دیر خکار خکاری اجری تا مشاران را طول شے پا کٹونو کے خبری شورو کی لکه دا دا علاقی و رواج وی دا اجری و عبادی وی نبی کریم صلی اللہ علیہ وسلم دین منع کرنی ماسخوتن منزن مخ کی ادکے گئی ما او دا ماسخوتن دا منزن پس قصہ گویای مکوئے خبری مکوئے منزن پسی سمدستی ادکے گا او سحر وقتی پاسا نا سنت طریقہ دا نبی علیہ السلام دین منع کرنی نوی گرمی که دا ماسپخین منز وقتی کوئی او پا گرمی که نا وقت کوئی او پا جمی که دا ماسپخین منز وقتی کوئی وقتی کوئی بہر صورت جہنم دا دو ساگان علی جہنم شتے جنت شتے جزا و سزا شتا میدان محشر شتا نبی علیہ السلام بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائی دعا بے غختلہ